دوستو، السلام علیکم۔ میݙے وسیب دے وسدے لوکو، سدا سلامت رہو، وسدے رہو، ہسدے رہو۔ تے میں اتھائیں، حیدرآباد نہیں ہے؟ حیدرآباد۔ کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ فرسٹ ہو؟ فٹ ہو؟ اماں نے راضی بازی۔ اے ٹریکٹر دے پٹے والی سٹاک پٹاک، پیٹر دے پٹے والی سٹاک پٹاک نہیں۔ تے دوستو، اے انسان ݙیکھو کہ کتنا شودا ذلیل و خوار ہے۔ ٹائم بور چلدا پیا، اساں کے ویڈیو بݨا کے ݙسوں ماحول دی۔ تساں کون؟ ویڈیو ݙیہدے رہندو؟ کون تھی توں؟ واہ وے جامن کھوسہ، ٹھیک ہی خیریت ہے۔ ویڈیو چنڳیاں لڳدیاں؟ مہربانی سائیں، شکریہ اللہ۔ دوستو، السلام علیکم۔ میݙے وسیب دے وسدے لوکو، سدا سلامت رہو، وسدے رہو، ہسدے رہو۔ تے میں اتھائیں، حیدرآباد نہیں ہے؟ حیدرآباد کنے میں رکیاں، اچانک کہ بور چلدا پیا، خوبصورت ماحول آ۔ تے میں کہ اتھائیں ہتھ منہ دھوواں۔ تے والے سارے ماشاءاللہ بھرا دوست آ ڳئن اور انہیں آکھیا توریاں ویڈیو وی ݙیہدے سے اور میکوں وی سنڄاݨ کیتے نے۔ بھائی جان ہݨ میں تعارف کرویسو چا اپݨا۔ میرا نام محمد دانش، قوم کھوسہ۔ محمد دانش کھوسہ، اڈا حیدرآباد۔ ادا توں؟ میرا نام اقبال ہے، قوم جوگیانی۔ ماشاءاللہ، جوگیانی کتھوں دا؟ ادا میں ٹھوللو پچھوں۔ اے جا میری تھئی ہے۔ پچھے توں اپݨے علاقے دا یار، جی، جی۔ علاقے دا۔ اے جوان سارے علاقے دا نکل پئے، اے وی کھوسے بلوچ ہن، سارے بھرا ہن، بلوچ بھرا ہن، فخر ہے ساکوں۔ اگر ݙسیسو چینل دے دو کیویں ویڈیو پسند ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھائی دے ویڈیو زبردست ہوندے، چنڳا سین ہوندے، وی آئی پی ماحول دا ویڈیو بݨیندے۔ ماشاءاللہ، ٻئی ڳالھ کائنی۔ یار، اصل ڳالھ ہے نا، یوٹیوب تے لوگ گھٹ ݙیہدے، فیس بک تے زیادہ پسند کریندے۔ جی، پیج تے زبردست۔ لیکن دوستاں کنے گزارش ہے کہ تساں یوٹیوب دے اُتے ساکوں سبسکرائب وی کرو، ٹائم we ݙیو۔ جی، جی۔ اچھا، تساں کجھ نہ کجھ یار سݨا تے ݙیو، کوئی ݙوہڑا، کوئی شعر ہݨ۔ اے شعر میرے دوست کھڑے نے سݨا کے، ٻئی ڳالھ، لیکن اساں ایویں۔ چلو، جیڑھی کشے کجھ نہ کجھ ݙان دی ہے تاں سݨا ݙیو، ضروری نہیں سُر اچ ایویں۔ اے چیز بس۔ چلو۔ توں ویسے بندے دا دل آہدے، جیڑھے ویلے بندہ کیمرے دے اڳوں آ ونڄے تاں پچھے سب چیز بھل ویندی ہے۔ ادا اللہ پاک تہاکوں سلامت رکھے، وسدے رہو، کمال محبتاں۔ تے چینل سارے کوں ݙٹھا کرو، تہاݙیاں محبتاں ہن، اساں تساں بھراویں کوں خوش کرݨ واسطے علاقے وسیب دے پروگرام، علاقے وسیب دیاں رونقاں بھریندے رہ ویندوں۔ تہاݙا کوئی آخری میسج پیغام ہووے تاں ضرور دوستاں دے نال شیئر کرو۔ سارے دوست the channel subscribe کرو بس۔ مہربانیاں یار، شکریہ، وسدے رہو، کمال۔ غفار بھائی دے چینل کوں سبسکرائب کریسو تے لائک تے ویڈیو پوری واچ کریسو، ݙیکھو۔ شکریہ جوگیانی، شکریہ ادا کھوسہ، کمال محبتاں ساریاں دوستاں دیاں۔ مولا توں خوش رکھے، وسدے رہو، ہسدے رہو۔ جوڳیاݨی بلوچ آہدے جیویں کریسو چانہہ پی کے ویسو۔ میر کیویں چانہہ پیوں؟ اللہ اساں کہیں دی محبت نسے ٹھکریندے، ساکوں دل نال آہدا پئے، ویڈیو ݙیہدے، فین ہے۔ مہربانی۔ تے ضرور چانہہ پینے سئیں دی، ڄل کے ولا ہوٹل تے چانہہ وی ݙکھیندے سے، اتھوں دی چانہہ کینجھی ہے۔ ڄلوں۔ اللہ دا چانہہ آ ڳئی ہے۔ اختر خان پیو۔ ݙے حال جوڳیاݨی چانہہ اتھوں دی کیویں ہے، توں پی۔ زبردست ہے، پیو، چیک کرو۔ سئیں پیندے سے۔ سعید خان چانہہ ݙٹھی کینجھی ہے؟ چانہہ ݙسݨ اچ زبردست ہے، ہݨ پیندوں چیک کر رہے ہیں۔ ہوٹل کیڑھا ہے؟ اے ہوٹل ہے، کیڑھا پمپ ہے ایندا ناں؟ پمپ دا ناں میں کوں اتھاں لکھیا الحمدان۔ الحمدان پمپ، کوٹ چھٹے شورا ٹاپ۔ چانہہ وی آئی پی ہے، اتھاں ہی ساکوں گھن آئے۔ جوڳیاݨی اللہ ایکوں سلامت رکھے، ساݙے علاقے دا جوان ہے، ݙیکھ گھدے سی، سنڄاݨ گھدے سی، ساݙی عزت کیتی سی۔ تے چانہہ پیندے پئے سے، کمال محبتاں نیاں۔ نہ یار، چانہہ واقعی صحیح ہے، چانہہ بہترین ہے، الحمدللہ چنڳی ہے، جیویں ہوندی ہے۔ ٹرکیاں والی چانہہ ہے، ٹرکیاں والی، کڑک۔ ٹھاݨے دن مٹھا روک کے، پتی ٹھوک کے۔